نوں من سک شک ء تو کوٹکے ئے۔ نہ تانا تو، تئی ہمراہ شاہ جان داؤدی ہم کوٹکے۔ سوال پیدا بی کہ آخر اگر منا کسے اسلام آباد ء مگوشتگ ات کہ ما ایشاں دعوت داتگ، ما گوشتگ شما ٹکٹ دیں، شما جاگہ دیں، ہمے تو گوٹ کارانا۔ گوشتی کہ نا، اچھا، مارا دا کہ شما لکھ لکھ کلدار نہ دے، بابا، تو بچا پروگرام جن چی آدان چی، حاجی فدا حسین چکانی سوبے، بس کتا بار نہ روگا۔ اے ہمے محمد عارف و شاہ جان داؤد تاں کہ شاہ سی ایف سی کیمپ ہستیں، پوک سوینتا گوستا نوراللہ۔ ما درساں چہ شرطیں ہستیں عارف آرا کتا، درساں چہ گنتر ہمے بیتا۔ تو آخر وتی قیمت بست۔ من ترا را عارف صاحب یک حدے ء تک کمبر ء لیول ء آرتا اوشتارینتا۔ بحیثیت زاگ۔ ہمے واسطہ کہ تو آ ساعتا دوست محمد چک بوتگ ئے۔ نوں من سک شک ء تو کوٹکے ئے۔ نہ تانا تو، تئی ہمراہ شاہ جان داؤدی ہم کوٹکے۔ مرچیا چہ رند تو من مبارک قاضی نام گپت تو تئی تئی قیمت چکرے؟ بے غیرت۔